اے گورنمنٹ گرلز ہائی اسکول کلگ ایں اور اے اسکول ءَ را سال 2022 ءَ ہائی اسکول ءِ درجہ دیگ بوتا۔ اے اسکول ءِ تہا ہما وانوکیں نودربر جنکو استاں، آیانی کساس 100 ءَ چہ برز ایں، بلے ادا وانینوکیں ہما ٹیچر استانی کہ استاں، آ بس سے آں۔ ادے نودربرانی، ادے مردمانی گوشگ ہمیش ایں کہ اے اسکول ءِ نام ءَ پوسٹ بوتگیں مردم ادا ڈیوٹی کنگا نیاں۔ آ اے اسکول ءِ نام ءِ سرا تنخواہ چست کنگا، بلے ادا ڈیوٹی کنگا نیاں۔ ادے مردمانی گوشگ ہمیش ایں کہ اے اسکول ءِ یک کلرکے آ گوادر ءَ نشتہ، آ ادا نئیت ایں، آ اے اسکول ءِ نام ءَ تنخواہ گی، دگہ دو چپراسی آں۔ او دگہ یک ڈرائنگ ماسٹرے کہ آ اسکول ءِ گیں، آ ادا پوسٹ ایں۔ ادے مردمانی گوشگ ہمیش ایں کہ آ مسقط ءَ نشتہ و اے اسکول ءِ نام ءِ سرا اودا وتی سیلری ءَ چست کنگا ایں۔ ادا ٹیچر نے، ادا چی ٹیچر اتکا سیاں۔ ما دزبندی کنیں، مئے ملک ءِ تہ ءَ ہستیں مردماں بزو، مئے ملک ءِ تہ ءَ نندوکیں مردماں بزو۔ دگہ باجی مپتا کہ تنخواہ و پگار درست مپتا گیت رو۔ شما نا، اما شمئے خیال ءَ ادا دگہ چکا ٹیچر ہستیں کہ ادا ڈیوٹی کنگا نیاں و تنخواہ ہمدا چہ گرگا یاں؟ اندازہ گوشی ہپت گوشی ٹیچر کالی ادا ڈیوٹی دئیگا نئیں۔ منی نام مروار، من کلگ اسکول ءَ گرلز وانگ ءَ آں۔ مئے اسکول 100 ءَ چک، 100 ءَ چہ برزاں۔ مئے باجی اتکگاں سیاں، مارا ایک کتاب وانینگا نئیں، ما ایک نزانگا ایں، پشت کپگا ایں۔ نہ، شمارا انو مثلاً اے سئیں باجی کہ شمارا وانینگا، اے کجام کجام سبجیکٹ ءَ وانینگا شمارا؟ اے یکے انگلش ءَ وانینگا، یکے اردو ءَ، یکے چوا ماشتلوم ءَ۔ اچھا، شما نوں مثلاً کلگ ءِ ہرچی کہ گونڈو ہستے، شما چے گوشے، سرکار چے بکن شمئے واسطہ؟ اسکول ءَ پنکھا نیا، ما گرمیں، ما گرما مجبوراں وتی کتاباں واناں، کچھ رزوئی کتاباں واناں، نوں پدا درکائیں نہ، باجی پدا گوشے بری کلاسا بے اوڑا۔ بس سرکار باید مارا پنکھا ءَ بداں، مئے اسکول ءَ شر بکن، پنکھا ءَ سولر ءَ مان بکن، سرکار دانی ہچ کنگا نئیں باریں۔ ما گوشاں مئے کلاساں شر بکن، مئے کلاس نوں کوہنیناں۔ باجی نے، باجی اتکگاں سیاں۔ اچھا، سے باجیاں اودا۔ شمئے سے باجی، گڑا شمئے کلاس روم چکراں اودا؟ ہشتاں۔ ہشت کلاس نوں باجی سیاں۔ باجی سیاں۔ اودا گونڈوانی تعداد چکا بی شمئے درسیں اسکول ءِ سجوگا؟ 100 ءَ چہ کم برز بی۔ نہ، مثلاً شما نوں کلگ کلانچ ءَ چے گوشے شما گونڈو کہ ہرچی نودربراں وانوکاں، شما چے مثلاً مطالبہ کنے، لوٹ کنے چہ سرکار ءَ شمئے اسکول ءِ واسطہ یا شمئے جند ءِ واسطہ چے بکن؟ ما شمئے اسکول ءَ شر بکن، مارا باجی بداں۔ اے گرماگ ءِ ماہ ایں، نوں ما پدا چیویں پنکھا نے، گرما مرتاں۔ چون وانگ بھی نہ بی، وانگ ءِ جند نے، روچے یک کتابے، دو کتاب انچو واناں، اے وڑی ما سکت بھی نہ کناں، نزاناں بھی ہچا۔ انچو مارا باجی بدیاں، ماسٹر بدیاں کہ اے وڑی ما بہ سکاں۔ ادے مردمانی لوٹ گوں سرکار ءَ، گوں صوبائی سرکار ءَ، گوں محکمہ ایجوکیشن ءَ ہمیش ایں کہ آ اے وڑیں چیزانی چک و تانا بکن و اے اسکول ءَ را مزید دگہ گیشتر ٹیچر بداں تاکہ ادے گونڈوانی ہما وانگ استیں آ سرجم بہ بی۔ عکس کش ریحان بیزنجو ءِ ہمراہی ءَ ساجد نور، وش نیوز، کلگ۔